سلام منی برات و سنگتاں۔ یک باز وشیں و بے دروریں کسے کہ پہ ما و شما یک بلاہیں پنت و نصیحتے ہم داریت انت۔ من جاگہے دیت و گوش داشت، منا سک باز وش بیت، دلا گوشت وتی براتانی گوما شیئر بکناں۔ اگہ شما کرا وہد ہستیں، الما گوش بدارتی، شیئر ہم بکنت، اگہ وہد نیستیں، گڑا اگنور کنت۔ کسہ چو اے پیم انت کہ ہستا یک کسانیں میتگے، آ کسانیں میتگا ہستا یک عقلمند و دانا و دانشوریں مردے۔ ہمے کسانیں میتگا کمک دیر، کمک فاصلہ سرا ہستا یک کسانیں بازارے۔ یک روچے ہمے عقلمند و دانائیں مرد تران ترانا سری کپت ہمے بازارا۔ بازارا تران ات، سیل کنان دیتی یک دکانے، آ دکانا کپودر بہا بیگی۔ دکان ءِ دیما دو قسم ڈبہ ایراں، مزنیں ڈب، کسانیں ڈب۔ ہمے عقلمند و دانا آ دکاندار کرا جست کت کہ واجہ، اے کپودرانی نہاد بزاں کہ قیمت چنتے؟ دکاندار درائینت و گوشت، ہر چیز زیرے بزیر 70 کلدار، بلے اگاں جپت زیرے، دو زیرے، جوڑی زیرے، گڑا ترا فائدہ ایں۔ عقلمند و دانائیں مرد چم کپت یک کسانیں ڈبے ءَ کہ آ ڈب توکا یک آڑالے، لاگرے و بڈولیں کپودرے مان ات۔ جست کت کہ اے کپودرے نہاد بزاں کہ قیمت چنتے؟ گڑا دکاندار ءَ درائینت گوشت، دراصل واجہ، اے کپودر منا بہا کنگی نہ انت، بلے اگاں تو ضد کنے و ہمے کپودرا زیرگ لوٹے، گڑا پہ تئی واسطہ صرف 1000 کلدار۔ عقلمند و دانائیں مردم حیران بیت کہ مستریں ڈبانی کپودر پہ زورتراں، ڈولدارتراں، اشانی 70 کلدار۔ و اے کسانیں ڈب کپودر لاگرتریں و بڈولتریں، اشی 1000 کلدار۔ چو پرچا؟ دکاندار جست کرت، دکاندار ءَ درائینت گوشت، دراصل واجہ، اے کپودر منی داشتگیں، منی رودینتگیں، منی پالتو کپودرے۔ اے کپودر منی کاربار ءَ، منی دندا ءَ، منی بزنس ءَ منا مدد و کمک ءَ، منا سک باز فائدہ دنت۔ پمیشکا اے کپودر قیمت 1000 کلدار اگاں تو زیرے۔ اے عقلمند و دانائیں مردم کمکے حیران بیت۔ فکر کت و فکر کنگا رند جست کت کہ واجہ، اے کپودر، اے لاگر و بڈولیں کپودر تئی کاربار ءَ، تئی دندا ءَ، تئی بزنس ءَ ترا چون مدد و کمک کن و چون ترا فائدہ داں؟ گوشی، بلے۔ دراصل گپ اش انت کہ واجہ، من شکاری آں۔ وقتی کہ من شکار کنگا رواں، من دام چیر کناں، دام چیرا دان ریچاں، درستاں چہ پیسر من ہمے لاگریں کپودر یلو کناں۔ اے لاگریں کپودر کئیت دام چیرا نندیت، دانان چنگ ورگا چہ پیسر اے توار کشیت، آواز کشیت۔ اے کپودر ءِ آواز ءَ، اے کپودر ءِ توار ءَ اشکننت بازار ءِ کش و کریں مرگ کپودر بغیر سوچ فکر ءَ، بغیر وتی جان ءِ پرواہ کنگ ءَ کایاں ہمے دام چیرا نندنت پہ دانانی چنگ ورگ ءَ۔ من دام ءَ دور دیاں، درستیں کپودراں گراں، درستیں مرگاں گراں۔ اے عقلمند و دانائیں مردم یک سوچ، یک فکرے تہا کپت۔ کمو فکر ءَ رند دست بہ وتی کیسگ ءَ ہزاری نوٹے کشتی داتی دکاندار ءَ کہ بزی ہزاری نوٹ ءَ کپودر ءَ منا دے۔ دکاندار ءَ ہزاری وتی کیسگ ءَ جت و کپودر چست کت، ہمے مرد ءَ دات۔ مرد ءَ کپودر زرت، دیم پہ وتی گاڑی ءَ شت، گاڑی اسٹارٹ کت و تیزی گوما درتک، یک جنگل و گیابان و ویرانی ءَ شت، کپودری ہمانگو یلو دات، واتر وتی لوگ ءَ اتک۔ سئے چار روچ ءَ رند پدا ہمے عقلمند و دانائیں مرد ترن ترن سر ہما بازار ءَ کپت۔ گڑا دکاندار ءَ دیت، توار پر کت، ہاں واجہ، حال کن، منی ہما داشتگیں، منی ہما رودینتگیں، منی ہما پالتو کپودر چون انت؟ گڑا عقلمند و دانائیں مرد ءَ گوشت کہ من چی زاناں کہ چون انت؟ من تئی کرا زرت، برت یک جنگل و گیابان و ویرانے یلو دات۔ مرتا زندگی من سرپد نہ آں۔ گڑا دکاندار ءَ گوشت کہ واجہ تو سرا ہوش ئے؟ تو منی کرا اے کپودر پہ 1000 کلدار ءَ زرت۔ اے منی داشتگیں کپودر بیتگ، منی رودینتگیں، منی پالتو کپودر بیتگ۔ ایشی منی کاربار ءَ، منی دندا ءَ منا چیچو مدد و کمک کتگ، منا چیچو فائدہ داتگ۔ اے تو برتگ جنگل و گیابان و ویرانی ءَ یلو داتگ۔ واقعی تو واجہ سرا ہوش نہ ئے، تو گنوکیں مردمے ئے۔ گڑا عقلمند و دانائیں مرد ءَ جت بچکندی گوشتی، واقعی بیت کنت تئی نظر ءَ، تئی چماں، تئی خیال ءَ من گنوکی آں، من نادانی آں، من ناسرپدی آں کہ من 1000 کلدار دات و کپودر برت جنگل و گیابانی ءَ یلو دات۔ بلے منی واجہ، منی یک گپے شری سرا گوش دار۔ آ کپودر کہ وتی کپودرانی بیت نہ کن، آ مرگ کہ وتی مرگانی بیت نہ کن، اے پیمیں کپودر ءَ، اے پیمیں مرگ ءَ وتی کپودرانی توکا ہور بیگ ءِ، آہانی توکا نندگ ءِ ہچ حق نیست انت۔ پمیشکا من اے کپودر برت یک جنگل و گیابان و ویرانی ءَ یلو دات و اتکاں۔ بالکل ہمے وڑا منی براتاں، ہرچ ہما انسان کہ وتی براتانیگ نہ بیت، وتی بازار ءِ مردمانیگ نہ بیت، وتی سیاد و وارسانیگ نہ بیت، وتی سرزمین ءِ پرزندانیگ نہ بیت، اے پیمیں مردم ءَ مئے گوں شمئے توکا نندگے، مئے گوں شمئے توکا ہور بیگے، مئے گوں شمئے گوما ہمراہداری کنگے ہچ حق نیست۔ اے پیمیں مردماں چہ وتا دیر بداریت، پرچا کہ ہمے مردم نہ صرف وتی فائدہ واسطہ بلکہ دگراں فائدہ دیگ واسطہ مارا شمارا نقصان دینت، تاوان دینت، مئے گوں شمئے واسطہ مصیبت، مشکل و پریشانی کارنت۔ اے پیمیں مردماں نہ مئے گوں شمئے توکا ہور بیگے، نندگے حق ہستے و نہ کہ ما شما اے پیمیں مردماں گوں وتا ہور بکنیں، آہانی گوما بنندیں، آہانی ہمراہداری بکنیں۔ دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یاد بکنت۔ امید کناں کہ اے قصہ چہ چیز شما سرپدی زرت۔ اگر سرپدی زرت، گڑا وتی براتانی گوما شیئر الما بکنت۔ سلامت باتے۔